فرد سيان آغاز كيوا پوغسس نا خیال تما دا ملیا پمبغا استے ڈکان برفٹی لیکن پدینی وائے اف لیکن پدینی وائے اف اسی پین فردس ننے موتان خلیف وکاتے پابونم ننے موتان خلیف وکاتے پابونم ہرا ظلمہ کی چپسو ہمو کس کو ہمو کس کو ایک گڑاس بند پین اسک دردس کوکارٹ اسک دردس کوکارٹ ہر را حکل آسمانے جاگس ڈنا بس آواز جاگس باس پنانے اسک دردس کوکارٹ ہر را حکل آسمانے جاگس ڈنا بس آواز جاگس باس پنانے کسک کسس فریادت احساس اللہ انسانے ظلمس کاٹم حفیدن بسک شرمس شیطانے ایلانس دن کسکس یا دریاٹیو خاچانے ایلان کردی ہرا کے ساحلان خنگا ایلانس دن کسکس یا دریاٹیو خاچانے دونٹ تماسس گودی جاگس پنانے برمشس جاگس ٹپی مس خولس چا گوہنگانے بس کرنی داسا شہزاد کپا مرغن داستانے